خبر شامل ڪيون پيا ڪرمپور کان. قومي عوامي تحريڪ يونٽ جمال ڳوٺ علي اڪبر جعفري ۾ زير صدارت تعلقه صدر ڊاڪٽر قدرت الله باجڪاڻي جي صدارت ۾ ٿي گذريو. خصوصي شرڪت ضلعي صدر سجاد بروهي، جنرل سيڪريٽري سرمد جاگيراڻي، پريس ترجمان غفور محمداڻي، انيس باجڪاڻي، فراز بجاراڻي، ظهور ملڪ، غلام فريد اوڳاهي، سرور جعفري، عبدالخالق جعفري، شريڪ دوست سائين بخش جعفري، عرض محمد جعفري، خدا بخش نندواڻي، محمد حسن نندواڻي، اسماعيل جعفري، نهال بجاراڻي، جان محمد نندواڻي، وخد علي نندواڻي، نصير جعفري، عبدالرحمان نندواڻي، حافظ عبدالجبار نندواڻي، مير چاڪر جعفري ٿيا. ايجنٽا، تعارف، نمبر 2، يونٽ جي چونڊ، نمبر 3، آئنده پروگرام، يونٽ، ڳوٺ علي اڪبر جعفريء جي چونڊ ٿي گذري، جنهن ۾ صدر سائين بخش جعفري، نائب صدر محمد حسن نندواڻي، جنرل سيڪريٽري نهال الدين بجاراڻي، پريس ترجمان پرويز نندواڻي، خزانچي فخت علي نندواڻي، ميمبر عرض محمد جعفري، جان محمد عبدالرحمان چونڊيا ويا. رپورٽ ڪرائي عرض محمد جعفري، بي نيوز ڪرمپور.